جئنا إلى الدنيا كي ندعو إلى الله، لننشر الخير في الكون الذي حارى، ونرسل العطر من روض الهدى الزاهي، ويشرق السلم أنوارا وأنوارا. جئنا إلى الدنيا كي ندعو إلى الله، لننشر الخير في الكون الذي حارى، ونرسل العطر من روض الهدى الزاهي، ويشرق السلم أنوارا وأنوارا. الله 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 أكبر، الله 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 أكبر، لا إله إلا الله، لا إله إلا الله. إسلام الجديد أعياد تسكن قالوا iyo qofka muslimka ah mowqifka la doonayo inuu ka istaago iyo xukunka sharciga ilaahay subxaanahu watacaala. Arrintaa ku saabsan sheekh maxamuud xabibat allah masjid sheekh lisaan taymiya magaalada columbus, anigoo ah sheekh cabdillah waxaan ku leeyahay falyatafadal mashkuuran ma'juuran jazaaka allahu khayran. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. إخواني الأعزاء، لما ولا الله دقيسان أيه إلهي وحان كبر يا سبحانه وتعالى كلان كان إنه خير إيه واناق نوغا ديغو إنتان شغنية كلاتك كدبنا ربي أنا حفظيو وأنا بدبالي سبحانه. إخواني وأخواتي جميعا إنتي دقيسان إيسان وإلهي وقالي دونو وحان فيلا يا موضوع ومناسبة دا وقت إيسان لاتشوغا xilligii ciidaha gaaladu ay israac raaci jireen ay isdabageli jireen baynu ku jirnaa, ama ha noqoto ciidda ku salaysan ciisa dhashay calayhi salaam, ama ha noqoto midda ah sanadkii cusbaa waa bilaabanaya oo iyadana maalmo kadib foodiin ugu soo haysa. Waxaan rabaa dhowr arrimood inaan tilmaamo, waxaana rajaynayaa hadalkiin aan aad ugu dheeraan. Arrinta koowaad ee raba inaan tilmaamo waxa weeye ciidahani maxay yihiin. Waxaan Christmas-ta la yiraahdo ama sanadka cusub iyo New Year-ka la yiraahdo asal ahaan meesha ay ka yimaadeen ay kasoo jeedaan. Marka labaadina waxaan tilmaami doonaa xukumka shariicadu ay u dejisay ciidahan ka qayb qaadashadooda iyo wax ku darsigooda. Arrinta saddexaad insha allahu tacaala waxaan tilmaami doonaa sababta shariicadu islaamku ay mowqifka u qaadatay iyo haddii loo hoggaansami waayo waxyaabaha ka dhalan kara. Waxaan rajaynayaa mowduucani waa min baab wadakir fa ina dikraa tanfacu lmu'miniin, in mu'miniinta iyo muslimiinta la xasuusiyo un weeye. وإلا مر بضان بالاقا هدلا سندا بضان نوالا سو مرا مر ولي بددك والا براروشيا والا حسوسيا مر كمفل يوحي دان هراي أمقل أما علمي عن هراي لايدين كوشيغين إنان هاد يدين سو قد بنيو، لكن وان حسوسي النفط يدي والا لهي أن دون يسدح دار ريمودين أن حسوسيو kadibna waqtiga wixii soo haray aynu arki doonaa insha allahu tacaala. Mas'alada koowaadi, ciidahan haddii la yidhaahdo middan loo yaqaana Christmas-ta ama midda sanadka cusub, labadaba asalku waa diin iyo caqiide ciide kasoo jeeda wey, waana ciido saameyn badan ku yeeshay dadka muslimiinta ah, noloshoodii iyo diyaanadoodii iyo cibaadaadkooda ku yeeshay wey.
عيد كريسماس وان مقلي سانو وميلاد المسيح عليه السلام اختيغو لشي ويبي ليهين رشدي النبي عيسى لحسيا ما دام كريستان كو حيليهين اتباع دي سيدتك الرعصانا عنه ما ننت عيسى لشي انه وحينوت هاي مالين وين وانا مالين مدن فرحد إيه إن لغو فرحة مدن وي فرحاد داسي وإن لغو عبرادتكو أي كتر جمان دبالدك إيه فاستين أي فاستين أيان أدبا فاستدع إيه فرحاد فصحيا دا الله بيحين أيه اللي قادان أيه حفلة دا الله نيق أيه وحالا موچين أيه سيدا لغو فرحسين يهي مالين تعيسا لشي عليه السلام تاسي ووحن كريستان كو حلقي عيسى مجري جرين حلقي حواريين تنا مجرين ووحمركي كدن بيسي ولو علمادو تاريخانا يوبادان بادين ايان كولانكي اما كالفردقي نيقيا لبحاي عيسى قداشي لورك بقول ايسانا كدن بيي مذاهبتان افرتا انا جيشة انا لغو سمييي افرتان انا جيشة لغو سمييي wax ka dhashay oo ka soo farcamay weeye taariikhaan saasay tilmaamayaan waxa wax badan ka hadlay ninkii taalib era muraajaceenaya sheekh islaam ibn taymiya kitabkiisa la jawaabu sahih liman badala diin almasiih arintaasi muslimiinta saameyn bay ku yeelatay waa arinta muslimiintu waxaanay aqoon jirin ay ka dhalatay inay kaga daydaan ee tii nabigu ka digay calayhi salaatu wasalaam lagu dhaco arintaasi waxay sababtay in la yiraahdo oo gaar kristankiiba nabigoodii nabi ciise ahaa calayhi salaam farxad iyo xus bay u qabanayaan xilligii dhalashadiise nabigeenna maa ka xun mise innaga iyaga ka xun mise nicmada ay u reyraynayaan ay u farxayaan baateenna ka weyn intaba jawaabtu markay maya noqotay oo nabi maxamed baa ka fadli badan ummadanaana ka fiican نعمد إن محمد بانا كوين الله يلهي وان نصيب دربا ليدي إن نغونا آن فرحت إيا حفلت إيا الرين رين إيا موليد كنيجي وينو تاسو قرنجي اللي حد بايا قد دحديسي سر رسمي المسلمين تأغوبا هدي إنك سوى قرنجي أفراد دحديسي عبيدين تي كانان بلابين هذا عيد وعيد دينات ومبدأ إيا منطلق دينات كعيسى وفرحات دينات هي عقيدة وأديانتي أنا جيشي أي حد إيهو هايستين كسا لهوي أنت عيد سنة كعصبي وعيد أصل كاليهودي أي لها دهي أين الشيغان أيان إن التوراد وقو قران تهي سنة كعصبي شاوه الرئيس وعيد اللو ذاقي جرير نمانكي مجوز تهي رير فارس وسنة كباللوغي سعيد النيروز ay dhihi jireen iyo dabshidkooda ilaan iyaga dabka caawudi jiray oo dabshidku ka soo jeeday ciidaasi waa ciid iyana saameyn ku yeelatay mujtamacii muslimka ahaayo adarkaysa xataa iyagoo salaada la tukanayo sanadkii hijriga ahaaba bilaabanaya iyadana waxaa bilaabay muslimiinta soo dhexgeliyey nimankii cubaydiinta iyo faatimiyiintii labadan qadiyaba mawliidka iyo sanadka bilowgiisaba inay faatimiyiintu keenaanna waxaa aada uga sheekeeyey ninkii ahaa الحافظ المقريزي كتاب كيسا الخطط والآثار مركو تاريخ ذي عبيدين تو وحي سمين شيرين كهل لي إنه ودي عيد موليدكو إنتا إنه قمع كان للا شادي إياد لما شادي حسك أولي ذي آبا يوغونا إياد يدوص عدان سيدا مناسبات كلا أنو غهد اللي وهادا مدة تنانا هين مركو قضبك كواد وحان ربينان إلا ذي إخواني وأخواتي جميعا وحاوي عيدني فسو فاستوى الدني أماها والدنيا داري كريستان كي مركا يكرنا عايساي ودبادو اسكو حريات دانا اسكو وقت ماها باهيدو دانا اسكو مد ماها دولدوه ديا كعان كو دانا اسكو مر مدلان إن الدين تهي وحادكو قران سيدا عيب كانا استوضو نقميان إيا سيدا وحا كريسماس تمتالة لوغا صور ديغا يصورة دي كان يسادوها اي سمايان سيدا تن كاثوليغا ninka cimaamada ama koofiyadda qaba garka cad
وحول باللوغة ديغيو ومالين مناسبة او الله حسو وكانيسة ده اللي يسوغو تاغو وساند قورة ده كانيسة ده اي حسان وي تاسا ميديس عالم كي نصارى دي كريستان كا اني ودا حسان وودا دبال دغان وودا دماشادان وواحد ديني ده اسكو حري وإلا واحد دورة ده وكالا غار كا دورة حفلة دي ده اللي ودا اكتمالها مدول بحفلة دي سغار كا إلا ده هاي تاني الرابط كوا مبدأ ديني دوي arinta koowaad intaadan kaga gudbo arinta labaad ee shariicadeenu dadka muslimka ah waxay u qoondeysay ciida u gaar ah oo nabiga naxay salaatu wasalaam madiina markaa uu yimid sidi aaysha radiyallahu ta'ala anha wardaha ay warinayso anas ibn malik warinayo sixaaxa ku qorani dhaqan bay lahaan jireen مالما سند كي سند قوري عيدة أي حسام بيرهر أنصاري اللهان جيرين انتا آني إسلام كسو قلين نبينا صلى الله عليه وآله وسلم آنو مدينة إيمان مركا إسلامين كدب نبينا مدينة يمي صلى الله عليه وآله وسلم وكي كو يريها بين مالما هناد عيدان سند كي قد أبدلكم الله إلهي وإذين بدلي تيهورانا والله إذين كتر تري ويا وح معني عبادة اللي يوانا وي حنبار سنيد بانشيرين وحانا اللي إذين كوب بدلي لوضا مالبوضو عيد الفطر عيد الأضحى كوانا اللي إذين كوب بدلي بوري نبو صلى الله عليه وسلم ما دام النبي يري كوانا اللي إذين كوب بدلي وهدنا وحا وكودري إن لكل قوم عيدا وإن هذا عيدنا أهل الإسلام قروا البعيد دودة وقار كأهب إليهين أنقنا كوانا عيدة يديا هدي أن مسلمين وحيقية شريعة نبي محمد راعي أنه صلى الله عليه وآله وسلم هذا بعيدة التاني معها واتو عيدتك لليهين وعيد دين يقال إليهين نبي قلنا عليه السلام كدق يقا إن لغو الدايدو علمات القيب بضان وكميدة تابعين تا ابن عباس نلقى ورين أيو سيد أبو العالية أيو الضحاك بن مزاحم الربيع بن أنس محمد بن سيرين يغير كود بوحيليه قوله تعالى في سورة الفرقان مؤمنين تمركوا أمانيي والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما مؤمنين تواكوا أن زورك يدنبق أن حاضر وحيليه زورك وحالوشي ذا أعياد المشركين قال هذا عيده ذا اللوشي ذا وسيد ابن عباس يو انت كلابا ابن كثير يتفسير كودايك غسو قورين ايان والذين لا يشهدون الزور اي اعياد المشركين بيليه ولذلك علماء المسلمين تكتب بادان كقران حران تنمد هذا او كمدي اي كتاب كان قيمها بانان الشيخ الاسلام ابن تيمية اقتضاء الصراط المستقيم مخالفة اصحاب الجحيم يا رسالة دي اتكو قيم بنايدة كوبنايدة اولها الإمام الحافظ الذهبي رحمه الله تعالى ولها تشبيه الخسيس بأهل الخميس أهل الخميس وحال إلى ذلك كريستان قال إلى ذايو عيدوه دي الدبال دقيده وده ورسالة أنا مشروح حسن صلما لسوه التحقيق وكان الله دعوعي مطبوع هذا أيتها وأركي كراقف كيدونا علمضنا أبواب تكتب توضا مركي تشوغان التشبه بالكفار ومشابهتهم بين مسألة كو كانان وغهدلان علمضوا كتب بيكا قرين نبينا عليه الصلاة والسلام إن بدن وحو أمري إن أهل الكتاب كلا خلافه وأن ليسوا كيسينين وأن يجعل قديان وحسب قدر نبينا صلى الله عليه وسلم حديث كأبي سعيد الصحيح كوي اللي إن يدد بدن إسقى ديان دونان وكيولها لتتبعن سننا من كان قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو دخلوا جحر ضب لدخلتموه وحيو ردتك إذن كوري يداري قوضات راعي دونتان ورون ردون ياتاكا تاكا ذو راعي دونتان حتى قد عريري هدي قلان وباشا الضب اللي يراد اي قلان قد كيدنا وكدب قليسان الضب انو الصومالي وحلقو يرادا ما قان لكن باشا ما ساعقلي دا اي رادان ماها تاسي عربي ورالبا لقو يرادا واو يا رأي اللام بالقواميس تكي كرتان ورالبا ليرادا الضب هو حيوان يدا مقارو ايك لكن آذو غير ويهي وقياس دي سلعك أما وحي يركوين وحي الصومالي دا قارو يقانان هبرتين
لكن سيدا هبرتين يدقن كيادانا عن لهين باشا يرتا قدكا ايقاشاي كو عرطوك لهاداي قلان وكدب قليسان وچيد كوداد هيكسان ايسان ودبس عون ايسان نبقى سؤال بالاويدية صلى الله عليه وآله وسلم وحال يروا اي داتكاسي آل يهود والنصارى يهود يا كريستان كمية داتكاني مكاسو حيري فامان ياكالي هيغون ماهان ان كان ان لاهي سنان من كان قبلكم يتكو ديان دونتان داتكالا ماه وايياغ تاسي ديقنين بهي نوغانا صلى الله عليه وسلم كو ديا شدو دو وحيابها الديانة دي عبادات كاهنا استغو سكرات الموت كي كتشيرا او انتو غلبا مرادا سكرات كو عابوريو إلي أي كسو بحيين أولي هاي إن للموت سكرات غيردو حنون بيلا دهاي أو سكرات ألكو حنون كلول بيلا دهاي إساقو أو سيدا له بو كدقيي إن لغو دايدو سيدا دينهان أهل الكتاب كو أي أقنقمان أما أي عبادة الرب قود إيا دينهان أساميين مكادا الدين تو دي بدلي كتاب كي رب قودنا كو عياري طريق النبي قودنا كالليح دي وحي الدين كالليكتان با إلهي القرآن كنت المامي إنو ييري فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم ويل لهم مما يكسبون وحي القرآن با الدين كان لغان جيرين هذا وحي القرآن ذاتك الدين كان لكتاي إن عبادات إيا الدين إيا شعائر تلغو الرعاي وحبون وبنان ماها نوع دوني بك قيب قادة شاداسي هنقوتي الانت سدحات سببها شريعة ان اسلامكو اي ودي ديدتك مسلمين تا اما استامها تلمامي شريعة انو تلمانتي وحولو حارانتي النميية وبدايهن هدان دورا رموتك سوقاتو وحانديه كرناي علومدو يراهدين مركا كوبادي سيدو دبا عيدوه وا استامة ديمت دي والبنى عيد إيا فرحادة وقارة والدين تن لغو قرطو لغو موچية إليه ده وشرائع ده دي وانا شعائر ته دي وحيابها الدين ته إيجي ديسي كمتها الدين وليب عيد إنا يالاتو وانا علامته إيا أستامها لغو قرطو ولذلك مسلمين تو عيد الفطر والأضحى مركا يسو يمادان أي مال بنانا كتو كان يان أي تكبير تقاضا يان لقان يهيد دماها دين بالا موچين يا كريستان كنا مركي كريسماس سمينا يان دين باي موچينا يان إلهي سبحانه وتعالى قرآن كسي وحوكو يري لكل أمة جعلنا من سكن هم ناسكو قلو البوحان أسمينا من سكن عبادات إيا شعائر أي لقودين يان قفك هذا بوحا لقدون يا شريعة أن شعائر الدين إلهي إنو موچيو وينيو تاسانا عبسي إلهي ومن يعظ ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب دين تأستامها لغو قرتين موچين يقفكي كر قاداي عبسدا اللي قلبي سكوين بيت الماميسا مرنا واكيل لها قار انتي الله حسي إن الصفا والمروة من شعائر الله أستامها إلهي دين تيسي شريعة ديسا لغو قرتوي مركا سمايا صدرت الدين ولي بشعائر تيدو مركا لموچين يوحا اغوا وينو كميدا أعياد ديدا سيدا الصلاة ديدا صوم كديبا كميد كيو يهين صدرت القفك مسلم كيه إنو شعائر أستامه كفرغا إيا عبادات كي كفرغا إيا عماشي كفرغا أو موچي ياي أو كقايب غلاي أو كفر حاي حرام ويما بنانا تاسي ووشك كوبات ووشك اللوادي قد يضا اللوادي كوت الماما يسيد كفهمي كرتو waxa loo xaraantinimeeyo waxaynu dhihi karnaa ciidan waxa la sameynayo waa cibaado waxa la isugu iimaanayana waa cibaado iyo astaan diimeed waxan kale farxad iyo cabitaankuna waa taabico iyada remote u yihiin sida ciidda islaamkuba takbiirta iyo salaad iyo khudbada la isugu yimaado farxadda maalinta iyo dharka la xiranayo iyo cuntada la cunayo ismartiqaadka iyo salaantuna ay ciidda dara taabici ugu yihiin salaadeeda iyo takbiirteeda ciid waliba waxyaabaha farxadda iyo cuntada iyo tumasho ororodka ayay wadataa ciidda islaamku haddaba waxa lama xukuma taabica ahe waxa asalka la xukuma asalkiiba macsiyo ilaahay haduu yahay waxa la isugu yimid oo kufri la sameynayo
waxa la muujinayo ee la soo bandhigayo ee dadka la barayana macsiye dambi Ilaahay sida ku yahay ka qayb gaadashada dunuubta iyo macaasida Ilaahay in qayb laga qaato iyo in wax lagu darsado iyo goobaha in la tagay ma banaana tan farxad iyo banooni la ciyaaray iyo meelo la tagay dhar la gadgatay iyo cunto iyo buskud iyo keek la isasiyeyna horaan kugu sheegayo waa taabic taabic iyo waxaan daba galay remote xun gaar ma qaato aduu haddaa tiraahdo anuu farxaddan aan ku jiraayo ta kala kuma jiro waxay u la mid tahay anuu baktiga hilibkiisa ma cune fuudkiisan cabba ama maraqiisan cabba anuu gaariga qaybta hore ma raace remorka dambaan fuula kaa saari maysa inaad gaarigii hore saaran tahay meesha darawal baa jira gawaari baana wada qayb horaa wax jiidaysa kan hore haddaad raacda kan dambe haddaad raacda ka horun baa ku xukuma sida ciyaadda islaamku waxyaabahan daba socdee farxadda iyo isa ziyaarashada iyo cuntada iyo dharka iyo ay taabic ugu yihiin cibaadaadka la gudanayo bay tanna waxa farxadda iyo cunto la cuno iyo meelo la marmaray tan kale ay taabic u tahay oy daba socotaa markii ninka tii yarayd sameeyay tii weyneyd isagana waa sameeyey arrintaa waxaa saddexeyood ku garan kartaa haddii wax yar baan samaynaa tiraahdo inta badan bay ku gaarsiin haddaa sanadkan laba caruurta dhar unu gado sanadka dambena wax kalaad ugu dari sanadka xigana wax kalaa lagu sii dari haddii la yidhaahda ciyaaraha qaar ha laga qayb galo kuwii kuwa kaley kuu jiidi haddii la yidhaahda munaasabaadka qaarkood ha la tago kuwii kuwa kaley ku geyn wixii saas oo kaleetii ee wixiisa yari waxa weyn kuu geynayay shariicadu baabkiisa way xirtaayoo saddu daraayic baa la yidhaahdaa ama alcibratu bilma'aalaat meesha wax ku dambaynayaan walidaalika way shariicadanna waa kay xarintay sida xadiidkii ibnu cumar ibnu maaja iyo axmed iyo keyrkood wariyeen maandooriyaha in yar baan anugu ka qaadan oo aan maskaxdayda bedelin lama ogola sababtoo intaa yar haddii aad barato inta weynna waa inta badanna waad samayn maa askara kathiiruhu fa qaliiluhu xaraamun wixii markaad badsato ku waala intiisa yarna waa xaraam waa min baabi saddi daraayic wey dariiqa xaraamta ku gaarsiinaya ee tashabbuha ku gaarsiinaya ee shacaa'ir kufri inaad samaysood weynaysa ku gaarsiinayay in baabkaba la xiro buu yahay xalka ugu wanaagsan oon qofka iridaaya dariiqa xunba loo ogolaanin waxaa afraad oo tilmaami karaya caadaadku markay waxaasoo kaleeta ay mashhuur noqdaan oy dadku in badan sameeyaan marka dambe asalkeedii meeshay ka timid waa la halmaamaa sida hadda aynu nahay iyadii falkii samayntiisii unbaa dadkii ciid u noqota marka dambena ciidan iyo farxaddeeda iyo fasaxeeda dhargadashadeeda feestanimadeeda tii islaamkay shabihiyay u ekaan iyadiiyo sida loo dhargadanayo ee cuntada loo gadanayo ee la isu soo salsalaamayo ee caruurta feestada iyo ciyaaraha loo geynayo tan iyo tii islaamku lahaaba way isuba ekaadeen oo waa la isu egeyskeysiiyey in ciiddii islaamka in ciiddii islaamku ay keento in ciiddii gaaladu u ekaato isku si loogu sameeyo oo shacaa'irtii diinteenni iyo shacaa'irtii kale la isku darana waa kufrigii iyo iimaankii lagu daray iyo macsiyadii oo taacadii lagu daray wey dabcan taasoo kaleetana sharciga ah shariicadeenna islaamka wax bannaan oo la ogolaan kara maaha waxaa kaloo culimmadu kaga hadlaan iyadana inay yidhaahdaan qofku markii uu ciidan oo kale ka qayb qaato oo uu ku farxo laba labadaba way ka dhashaan kow gaalkii inuu farxo oo ciiddii iyo macsiyadii iyo baatilku ku jiray adoo kala qayb qaatay oo ku dayday ugu hambalyeeyey happy christmas iyo happy new year iyo adigoo leh merry christmas iyo markii uu ku arko inaad ku farxiso oo wax fiican ba inuu ku jiro uu ismoodo oo wixii la sii qiimo badnaado xataa kii muslim kaafiri waa igu hambalyeynayaayo waa i garab ordayaayo hadiyad buu igu keenayaayo inay barki uu yidhaahdo isagii waad kaga farxisay qofkii kalena sanadka sanadkiisu sugi adigana way soo socotaa ilmihii farxad farismas baa soo socota dhar baa naloo gadi waxbaa naloo samayn ciiddii gaalada in la jeclaaday noqon
كفرك يا معصيتي قلبي غير لغة شعلاض إن لوحي صودا إنو يمادو إن لو على ديار قروب ولو على بقاتو كي دوكان كالها كريسماس باصو سعوته بدا عدا كانو لو أرد بوليه سنفي عنها لغا قاته وحو كفر حيا كريسماس تيني سود ودهي عيدي قالادو إني سود ودهي سنفي عن وغف ربح إيه فايدة وغا سماينة يا كفر حي كي مخايات دالها وافر حي سنفي عن با لغا عوني بوليه كي بكريغا وحوليه بكاقي يا بسكوت كي واسفي عيا حلوة دي با لغا قدن عيالكي وافر حيانو بسكوت با لغو قديو بنوني با لغو قديو ماش عيارتا لغو قينو والغو أرد بحينو فرحت با عيالكي كبادتي شقاليه ويفر حيانو مالمها فصح با لغا ديغيو فصح با نقونا وادسكور وريغيو دم با القبسان بوشليه أرضيكي وافرحيو اسكولكي وافصحو وحبرشدي دراسدي واتكنا سنبو اسليه حلقة يا واكي تكسيلها ينو فرحية قاريقة لهايو مالمها وابومن او على صفر يابو ليه لو هذا فرح مرك كي شقادة كتري شقادة يبو كفرحي كي قنع سنة يوا كفرحي كي أرضيها وافرحي كي شقينة يوا فرحي إلميه عروتي وافرحين هو يوينكي وافرحين فرحات بي الرين رين بين نقطي ماشي يوضن بحاله فرحي دم بي معصية على فرحي كدب وحات شعلاتي قلبي أنا كتش على تيسو نقط كاذيو إماتين كاذيو مانكا عيال كينا ويوحي سو ذنبا ويسو دو دهي قرمي قالي قرمي نقن ودو كفرق يا معصية دي هادي الله تش على عضو ولوهي لوو وسلسوغي وايو وادون إيا فصح إيا أرض إيا تشاري إيا وحوى البابا لغو راي راين تي لغا قيب قاط سو عيدي عيدا دي معها سو فرحادو تا دي معها سو تدوه لو بيه السوق يسيبه معها بلدتك يوسترينك تشوغي طبعا أنوانا قانا نروشا قلباتكو وون اسكو نرولا وحانو ملاينا يا نوث أمريكي انك سونا إيمان لكن وون فوتكو بيوانو ملاينا تي يوروبي يا أستراليا انكو عاركي نوث أمريكي دي نايد بانو ماني مالها اللوقع حي باريغا فوق نيوزيلان يا أستراليا نواسو ماري يوروبنا إن بادان بان تشوغي مركا وابا قانو تن إسلام كاللوغو مفرح سيها تن لوغو فرحو سيه تان لو دماشادان انتا عركي جري ان بادان تان مسلم كلو دماشادان عيدنا بعيد اسلام كاكوينو الناس على دين ملوكهم بين قطي ادو قال كي جعلو قال نمدي سينا جعلو ادوغونا كبار ديرو فرحق يرين رين كدر سند كون لقارين حيسي هلو هكو ديلاي كفر يا معصي الله جعلا دي خطر وحا اني با كفر يا قال نمكو قارسي سابا خطر احوا adiga ba meel kale xun inay ka tuurtaa laga yaaba marka waxaan raba waxa weeyii ikhwani wa akhawati jami'an waxa maanta inuu ku suganahay iyo waxa maanta inaga haysta dadkaas iyo arimahan waxyaabaha inaga la soo darsayay waa untii nabigu yiri alayhi salatu wassalam la tattabi'unna sanana man kana qablakum shibran bi shibrin wa dhira'an bi dhira'in حتى لو دخلوا جحر ضب لا دخلتموه حتى قد عريري هداي قالان واد كدبا قليسان سيدي ما فيستو ينكودي انتان كسي درني بان ماليه التماشادي يا خمرق عيال كيني كبو حاني يدال يرتيني هابي نيو يار كينا يا ميري كريسماس تينا وحنقان يا عادي اي انوان نقوتون نبا لو اركين علماء المسلمين تنا وحي راهدان قف قف مع سيئة وتهنية دي ياي الساقي سمييه ولا ميديه صادر تذهب كريسماس هذا تراهدو نكي دنبقى كريسماس تسمييه بالله متح وانا دو ايتاني من وحي ويدين ايين ميل بيكاري ان لينا هايو كيغا قان سمينا وانا لغصو دلبان ميري كريسماس يا هابي كريسماس يا هابي نيو يا مغوقوري كرنا بكاسا بحان كلها وريا دا هايا نكي قف مع سيئة دنبقى وتهنية دي ياي الساقي ولا ميديه هاي باليري dambigay ku jiraan oo kaleetaad galeysaan hadii aad ugu tahniyadeysaan oo farxadda kala qayb qaadataan way aragu wuxuu tusayaa inaad ku faraxsan tahay oo aad raali uga tahay waxa uu ku jiro war rida bil macsiyati macsiya macsiya lagu raali noqdayna isla macsiyadii way hadalkayga gunaanadkii murtidiisu horaa idinku sheegaa waa un xasuusine masaladan kutubta laga qoray hadda faahfaahinteedana kama hadlayo idinkuna wax badan baad horay u maqasheen marka walaalayaal ikhwaani wa akhawaati jami'an nafteena ilmeheena iyo ubadkeena marka koobaad aynu ka ilaalino
وحن إني وح في عني ونكسن أركان وفرحت يا وحرين ريني أهلوبان أي نقطة مدى لبعضي ننقو ينبي إسكامات نورا وينو نهاية ماشا سي ماشي وحل إسك إلالين كاري يماها المها وانو كوريرناي إنه مليهن هلكن داد إيا دوفانك ودادك واتاي دادك المها إيا نفتو دا الدونك إلهي باني والبرزيق وقريسينة نفتي يا دينتي يا آخرة دي هل لغسو بدبات سدو إساقا سو تغا مالهانا إساقا سو بحا إنتي ماشا كريتشوك تيرا موضا ديمانو مردامان إذن كنا موضا نوريدين ومايلا ودا وارين دادك إذن كهاري أفريكا تشوغينا فقير موضا أها إذن كنا تاشر موضا نقن بلوحان فيليا أنوغو مركي آن هلكن كسو اللابتاي واح بادانون لايا باي باركي ولي انتا وسترين كتشوغي اما دادك ميلاها تشوغي دا عايري يشاقوين كان يريركا دابا ارداي ولي هالكن صدقه دا سيد الله بحيا معرك مساجد بان لعاقو ارورين ايني طبان هابين بان مساجد كان سيجسكا كا ارورين اي لعاق واسكو حكت هابين كي تدباد بان سوغارني دادكا كون كونكا دولار بحين اي مانا كون دولار ووح وين حقا كا هالكن كون دولار نكو انو صدقات كفي عان كدر صداي وحبا معها لكن اللي نكو حول بدين يسو معركتان نين هولان كي يميد باهبين يكفر ديي مكاسا وحان كوري امي ساد بحين كون دولار بان بحين بويري مكاسا وحاني افر هبين كدب بالغو سو غاري دوناي اسكسوك مكاسا نبكا بضان بالا بحين نادث مركلا بالله بان نغي ساري قف يوه ريو وحو يري شان يطبان كونو دولار بان بحين نكي أكفر ديوان حيوان دي وحاد مودا يساقن لغا قاضي واد مودا مودا لودي كوي حيغي وحيي راهدين طبان كونو دولار بكاسو حيو داد كان لعاك تمر لكي كاسو قضان بكاسو حان كوي رزق الله ميلو البوية لاي ماشي عريري غايدون باد مودي انا رزق يا نور الله تعالى ورداد كو هالكان وانو ليهين دين تودون واو حافظان تا إذن نتاشر وادا نقوم ويدا داد كان نما وادا فقيرينو هل كانوا بيبال لعاقتو اغاب بضانتا هاي ماشا اتشوكتان اله انتا كاي ابتان الدنيانا هل كان مطال اخرانا مطال اخواني واخواتي جميعان اساقا صوتاقا نكي الهي درتي اغا صوتاقانا وحكا خير بضان بو الهي سبحانه وتعالى الهي وحكا بريا خير كي واناق انو نوافاتيو حقي ايمان كانا نغوصوغو وحكا الهي ويدسنا سبحانه وتعالى امدا قحدي اقالا عالو شودي نبتوضعي حذني غوضا قشي إلهي سن نبضي خيره إنو كغسو بدباديو ونفتي دي الدين تي دي مال كذي أبد كذبا سي خيري النبضة وكغسو النبض عليو يغو ضدكو دي الدلكو دي ونبضو يهي دين تي دي الدنيا دو دينا إلهي حفظي وبدباديي انتا سنكسو قبا قبين يا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاك الله خير الجزاء، بارك الله فيك، نسأل الله سبحانه وتعالى أن يجعل ميزاني في ميزان حسناتك شيخنا. الشيخ واحد بو مهد سيهي إلهي سبحانه وتعالى ميزان في حسناتك وصاره وتذكره ويسد الشيخ الشيخي وأنا بنتي أنت أنباهني إلهي أن وانفع شيخنا سألها بذكى إن شاء الله تعالى وقته أن مارك هنتي عن نصيصي ونبنهي إن وقتي الدنباء الشوكتي وهنتي كورية طبناتي كووسي دو مارك سؤاله ما بضنا سؤاله ما بضنا إن شاء الله لبي يصدح مدعف دونان سؤال شكو غاد وليسو ديلي أمي لا يا رب اسكسعتي وحوهيه مرها دي على عبي سي موقف كغفك مسلم كان لقد دوني انو كاقع تعيدها بارضا ايا ماشا دين تا اسلامكو اي بكتاي وحا تيردد بغن او شقالا اخو شقايوه مالمها مكي لفصحي وحا لفصيا هدايات بالفصيا قال وحا لفصيا وراقو اي كو قادان ايان شكين اوكالي شيكين قاعد كجاران شيكين مرا ما أنت كشف أيه وشناها شيكين خلوه غلط ورغم هو حتى لو ما قاعد كلام مرك هو حتى لو قاعد كلام شيكين قارو حال السيا لا أكاشة قارو حال السيا وهي على كلام هدايا ده هو أبح إيو بسكت إيو نعنع إيو
كارر أي منتي قاتان ملح غصو أديكتان مركز شيخنا عرمها نوع عاسة محا بنان محا سبناني محقف غالا كراء اللو بلي هاي محوصا سغالا كريم جزاك الله خيرا. الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد إخواني، مسألة ذني مسألة عصب معها ومسألة من عهد الصحابة شري شرتي ويا مسلمين تمر والبوحة كنا احنا ولا دادا ما يهودا ما كريستانا أهل الذنبا كنا احنا ولا وخيبر نواكي يهودي دقانيد جزيرة دنا نصارى ذي نجران نواكينا وعلى السلام مع هذا الله قال ذنبيين تايا هايا حلق أبو بكر واجرين حلق عمر واكي شروط وأهل الشروط الله قال شروط العمرية اللي يرادو أهو الذمون أحكام بيكوليهن في الشريعة يا أبواب الفقه كوليهن تدكا سيدتك مسلمين تايا نحد قران شرين عيدوه ذنا وعلى هان شرين وكريسماس تنواديكي شرين qarkood waxay dhigi jireen ciidda Nairuski iyo sanadka cusub bay dhigi jireen hadiyadahaana dadku hadii daris lahaa ama magaalooyin la wada deegana masala dhici jirtay bay ahayd oo masala hadda cusub maaha ama nolosha galbeedka la tagay kaliya ay keentay hore daris loo ahaan jiray xaaladda hadda inagu aan ahlu dhimihi shabahno un bay cagsiga ahayd daris waa lahaa ciidahana way dhigi jireen mar haday sidaas tahay culimadu hore inay uga hadleen waa hore masaalkan la qaadaa dhigay bad halka ka garan kartaan ama aad ka fahmi kartaan. Aisha radiyallahu anha wa ardaaha aathaar baa laga wariyay ku saabsan mas'aladan. Ali ibn Abi Talib radiyallahu ta'ala anhu wa ardaahu aathaar baa ka soo aroortay iyadana mas'aladan la xiriirto ku saabsan. Culimo badan abaab kala duwan bay kaga hadleen sida Sheikh Islaam ibn Taymiya kitaabkiisa Iqtidaa'u Siraat al-Mustaqim kaga hadlay وحكاها لحافظ الذهبي تشبيه الخصيص بأهل الخميس بكاها الله يرك بدن وكالي وحي مركب مرتديسية قنانة كيسو وحي حلال أو على قادن كرا وحي حراما أو على إسكا توريا وحن لغو سيها دي وياهي أما لا عكاشا أما عنت حلال يتهين لعنو أما عيرينا أما هيري بسي حلال الله قلي وياهي ama buskud iyo nacnacan maada xaraam ku jirin uu yahay waa la qaadan karaa dhimbala laakiin haddii maadada ku jirta box iyo box xiran lagu siiyo ay waxoogay dhala khamraa ku jirto ama waxoogay packet sigaar ku jiro ama wax tubaaka uu ku jiro kuwa qof inaad siiso ma banaana inaad tuurto way qashinka ku darto waad iska tuurto way marka laba kala qaad in hadii lagu siiyo ay banaanta inaad qaadato iyo adoo inaad doon doonato u hilowdo oo adigu aad raadiso meelaha lagu qaybinayo aad aga warwareegto taa lama ogola sababtoo taasi waxay ku tusaysaa hanqaltaag dheeraada berrina keenaya inaad u xiisoonayso laakiin hadday dhacdo ama daris ama cidaad shaqeeya waxbarasho isugu timaadaan inay ku siiyaan wixii xalaalana qaado wixii xaraamana cidnaha siinine qashinka ku daro iska daadi intaas weeye warka gunaanadkiisa mas'alada murtideedu inta aan ka garanaya aathaarta Cali iyo Aisha radiyallahu ta'ala anhum warḍahum ay keenayso wallahu aalam. Jazakallahu khayr wa barakallahu fiik sheekhana. Negatif silki ah. الحمد لله ولبا مسألة وهي مسألة كوبا دي ساقو دان ملا قادن كرا مسألة دي ومسألة اللي نقونا يسا عرفي عادات عموما شريعة دي انو حي الرابتاي مسلم كو قالا دا انو اسكو شبهو وحي ايه خصائص يا قاروه
رقن يعاد قال هذا لقوي قالنا أيتها أما مسلمين تهو سميان وسيد الزنار كي يسون كي ذي ماذا لو حري شري هلا قوس سعو أما يجوا أستان على مذا ذو الدين ذي رقن وقار ولقوي قالنا هالنقطة تاسي وحيتها نركه يكملتها هذا بطيء وجودهان نركه كمدي هاي نركه الله حرتاي هدي على الزمن زمن هذا كمدة أما قاب قابها كمدة إنه من شعائر الكفر تهاي قال هذا وقار تهاي وأنا مسلمين حيران وننك حرتاي قال إنه يه لقوك على قرانا يدتك مركا حرشاد وذو ما بنانا هدي ساينا أستان قال هين oo dadku wada xirtaan way wadaagi karaan muslimiin iyo gaalo dhar la xiranayo waxa kugu filan nabiga sallallahu alayhi wasallam xilligi uu noola muslimiin iyo gaala loo dagaalami jiray qamis baa la wada qaadan jiray cumaamad iyo duubka weyna waa la wada xirnaan jiray dhaqan carbeed buu aha waxyaabaha qaar kood buu shariicadeenu ka badbadashay أصلاً بدر قال حرته إن قد يقو كجارة إن جينو سمي لما دين صدرت وحاول لديدن يهي وح أستان ضدكم مركي أركان قال لا قاضنا يو إنه قفكم مسلم كحرته لما قال هذا واحد وقت وراء هان شرتينا وقت قاسينا بنانين هذا وقت صوص هذا أستان وجارة ونقضنا وقت قاسو حرانتي النموبي هذه مال مالها كمذا وأستان جارة وياهي أما النوع نوعي ذي سكمذه أي أستان جارة جارو تهينا goobtaas ama noocaas ah xaraantinimobaya waxa laga yaabaa su'aal halka inay ka timaado oo isagoo gaala gaar u ahaan jiray oo xaraan ahaa hadda xalaal ma noqon karaa haduu san gaar u ahayn haa nacam wa mas'alada culimada u yaqaanaan taghayyuru al-fatwa bi taghayyuri az-zaman wal hali fatwada mas'alada urfiga masaa'ilka ku xiraani hadii urfiga iyo dhaqankii isbedelo حكم كوا إسبدل يا سببته وحرامها أستان قال له يقين وح حرام كدقي واي أستان قال له كبحي صدرت هذين تانك قرنا يتيق وداني أستان قال له حرام لما ده كرو لكن هذا يصاب بحده قيبه قال خاص ليهين أما كان يصدق خاص ليهين أما كان يصدق قال خاص ليهين نوع هذا قاركود نوع عصا حرام نقرية وحنصاي ذين لا هاي أنا ما حقي شرو مدة بقلين لكن قيبه وحال اي شيغي ليري كنيسدها ولي ودباقات غارو كميده بو خاص يهايو كليغود باخيرته ما جيرتا اني ما غراناي لكن هدي جيرتو او مالين مالمها كميده ارنتاس اي سو بخدو حكم كو تحريم بو نقو وايا شعار يا استان كنيسد اما غالا كلي اي اسكليه مو نقنيا تاسو مساله كوبات لكن وخي ان انت اهين وا حلال وا لخيران كرا مساله لبادي هذه اللي حيران كارو حريري سوا عمل اللي حيران كارا مايا كارهان رجو هذه اللي دمر تاي وي حيران كارانا وي أوبانان تاي عدي حريري اللي حيران تاي أوبانان ايت باكا ديغان كارتا لكن عدي حرير اللي حير تاي اينا أوبانانين ورقا هايت ما حيران كارا إلا حالة ضرورة ماهاني حالة ضرورة إنا اتماد تاينا عنو ضرورة ذا كينيسا إنو حرير قارا نقضى قران مايو نرهان إن الله حرت ضروريين كانوا عافي ما ذي ويتشيرانو حلق النبي قبل عليه الصلاة والسلام سيدا باشا عدنا دعا ميسنا دعا ميسكا اللي يرادو الزبيري يرنيك على كل عذيبا صدرت حرير تنطيقا رقو محيران كاران نبي قبل عليه الصلاة والسلام وحوشا غي أمدا رقيسة الذهب والحرير إن لقر يابي رجال أمته وهوين كودا اللوبة نيي والله أعلم السؤال أما الله الله أني راه إن شاء الله تعالى راني نوعه سؤال شكرا لها الشيخ نقصر سنت غي وحذوق غي أصر لها أمور كمد الشقارة كلية كمدينة الشقية وحنا لهاي وان شقية مكي أي وقت يهوري دي يهوري أي كل من تهي لما مع الموت أيا وحا نراضي رأينا صوصنا إن عمتو لو بد بان دقيو هون دي يدو ده هنا عمتا أصو صمينو مركا عمتا دا عم صمين كما هان أصو صمينو وهان مال أم أبين بسي أي هون دي ولك عضوها بغاتان الشقالة هان مدام أن كمبيل شقينو الحمد لله أرضو حموقة قوار دايا دادك اللاميتكي
تشقضوا عنت يوحلا السمية كماك ديرا أخي على كل حال عنت ذا الله السمين أيو هذي عنت حلالة وإن لا السمية أي أبا نانيت هاي السمين تي كإيبين تو يسكو مدوي إن مخايا ذو جوات كإيبسو إيا دوكان كألابتا كوتا اللو لغود دبال دغا ييناد كإيبسو إيا عنت ذو وحلالة هذي تاينات سميسون دوفاري خمري أنا هين وحي عنتها حلالة السمين تودو قفكي شقالي أول بعنت السمين شري وحن رجينا يا إن أنا دباتها لحين سيدة دوكان كميدة لغا قدا ييو إيا نركا لغا قدا ييو ألابتا لغا قدا ييو إيا مناسبات داي دبال دقا او قدانا يان باني وحبا بدان كبدا اللين حلي دي نبقنا حلي صحابة دي غير كودية تاسلف كينا إذا وحن بالوالا كلا قدان شري وحن ممنوع يو شروطي عمرانا كومتشرين عيده دينا وحلقة قدين أمانة المسلمين تحبك قدينين والله أعلم. شكرا لك أدام وحيد كون مقضان هدي ساسا مسيط واسا هدي دقفك عمتا وكسا قدينا لكن هدي ساني قفك عمتا سغلت عمتا هين لكن ليرانا مثلا عصيان نوصة صناية واحد ملزم فوهو سغلي في كاميرا عنا هين مثلا يا الحمد لله اخواني جميعا هرتا وحي وحاس كقيب قاده شقيب سي او نكون ياي انو سن فيعنين ولا وناغسن ياهي او قفكه ما حاكه في صدرك او نكون ياي او واحد ودا غرانيسان او اسكه موقته اما تحريم قطعي او يقين يا ان لا حارانتني مايو وقفكي الذنبية معصية كاسو قاري اللي يراهدو إيادو كي هذي يد اوغا قادان اي اللي يري وا حلالة وعنتدي حلالة ويكوب بنانته إيادو اللي يري كي وحي ديارسان كقادا يي ويكوب بنانته يوات كقادي كرتا قفكا او سامين اي من باب الفضل والإحسان او سامين تادو ون مكروهات كإني قشام ماهانه أنا ما قرنا يوحد أو حرانتي نماينا إياه والله أعلم. سؤال يغنى هنتي موضوع راح أكبر حسنا يغنى مالتي كاغن وقت بغنى صنع ونغطي ساجة وحيلة لهاي شيغة قدتك الله فرصة يوم شيغة وحاجة ربط أنا كمبنية صرفة وحيقارنا يعني مركب بس البيت العقد بيكد وصل يعني شيء جميل لو جاي بقول دولار عدد قام بيتقارنا يعني أو خدمة يكون العارين هذو كم دولار يا هاي بقول كي بقدر أنت بقول كي بق هل دولار مثلا أو كم في دولار تمن دولار بقول كي دولار هل دولار مركب خدمة قف كان وقع وح وقع وصل يعني شيء جدا ما خدمة لو ما جاء يا يا وح سبب وبنان نساء وحبنا معهن ومن بعد الربا بيقليسا جزاك الله خيرا. بسم الله الحمد لله بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا ما بعد إخواني مسألة ذاني أركت ذا شرعي إنتان كقران أيو إنتان واسدا إذن لهن أنصور أيو مسألة ذاني وحاوي يتشاك كن دولار الهيستي وقتي سينا لما قارن سيدا عنو قاطي مسارة دينيتا انكسو قادة جاقاو شرية تبانك جينة وريبو نقونا يا ديو ادونا العقدة هادو باهانتا جاقا هادابا العقبا لغاقو يا بانقيدو بوي سميان اناد جيسو العقدة هادين لغو سيا وحنا لغا قوست قفكو هادية انو عاس او كالاتاتا هاي وقفكون دولار ka qaatay adiga oo bari soo kaash garoobaysa maantana $900 na ku siiyay waa $100 iyo $900 oo la isku gaday way waariba fadli lacag isku jinsi oo isdheer waxa lamida lacagtu haday waqtigeedii wada joogto oo lacagta hadda ah adu ana bangiga aadi oo sarifane kunka dollar $950 baan ku siin anna kunka dollar kun dollar ba waxaa lagu gaday $950 lacagtu hadda isku jinsi tahay hadaba inta faadul ay noqoto kala badatama banana
إن يدو تشاقة قادة شدي سوكالة قدون وين نقن و تشاقة دي لغو سييو كاشنا لغا قاتو وحي كدغان تهي لعقاد كالة قدون تين هدي لعقتو عين الاسكو جنسي هين والا كالة بادين كرا و تشاقة غي كون كاها سغال بقولي كنتم وحو ديقمو لعق كرا والا غاسي سن كرا لكن هدي لعقتو دولار وضا تهي أما يورو وضا تهي أما باون وضا تهي لعق لعق لغو بدليو اسمت ايران كرتو هل ميد بابا نان مرك هدي جاقن سرفادي سي يجين تماشا خراشات بحيا يجيران وبترول يشيدال هنقوتو يوحي اللميدة هدي بحيان خراشات كا بحيا السيفيس كا اوالغا قادي كراقوفكا ويدا لعق تلسيي لعق دير بين قونيسا او خراشو شقال لقبتيا لكن تنكلاو حلو ديديو بانجيغو لعكاشو ديغما تشيغان ليهي لعكاشو ديغما لعق لعق لغو غداي اسكو جنسيا او كلا بدن ما بنانا هذا اسكو الذهب بالذهب مثلا بمثل يدا بيد باشرطيا لكن لعقتو هذه كلا دوانتهي فاذا اختلفت الاجناس فبيعوا كيف شئتم اذو بانجا ما هاو فرنا ذا قفك بانو فرنان لكن وحا خلاصة مرتدو وحاوي وحي با لا كلا غادانا يا لعق لعق لو غداي وي ما قانا صورته سواشينا شيخ ادم هدي ان فهمو سيداس تحي اما تشيغ كاشا ادا تايم كيسي ها جوغو اما تايم كيسي ها دامبيو وحي سيرفيس او بخايا اي فعلا لا قادانا يا خرش او بخايا قفكا خدمه لو قبتي وا لوغا غوين كرا وحا دهرات كي فايده دا انا من باب الربا وي لعقتو هدي اسكو جنسي تاي دولار اسلا تحي أما يورو إسلطهاي أما باون إسلطهاي والله أعلم. جزاك الله خيرا شيخ محمود حفظك الله وأنتي أن وسلا أفهم شيء ولما حد قدر شيء مثل أن الكويتيين زيادة ما هو بس شيء أو لعبت مركز عن كاس جروبي إن شاء الله عليهم مثلا بس كتركان حريصوا كلايو وهذه أي توس أبو سجان دولة واحدة عشورها وقت قالنا يسوع هذه أي بنجي كقاطان فلوباني فملاكي وحنا كبر صغير طاس يصير الحياة مثلا تراك درايفرز كوكلا أيش غير زيادة علم ويبارك الله فيك نبدأ عن كلا شيخنا هذان كوهر كوهر موضوع ير دتك مثلا قاربا أكون وين شبوي كشبا لغصوصية أكون وكوشف تمو هايستو وكوكاس غرايستو sidoo kale qoliyahan dadka waayeelka oo mesela SSI da iyo CEO kale account male meel buu tagayaa markaas uu leeyahay iikaas gareen markaas waxaa laga goosanayaa boqolkiiba marka qadarkii aan ku tilmaamay khidmad hada loo qabtay iyo kharash qofkan hadda uu galayna ma galanayno oo asagoo oo intuu uu qaado bandhiga geynayaa bandhigiisu ku shumanayaayo isaga waa uu siniisi ما جرنا يهدي لله بعوض كوكس عريقي خلاص ده اللي الله اعتبارين كنا شرف رأيي فيسكنا وقولي كنا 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 وقولي بسم الله الحمد لله شيخ آدم مسألة حون كذا أكون بأوفران يا أم فرصة ما إنكم لها قفكو أكون بأوفران كرا بنقي ذي أوفرين وابوحان أنا قا أكون فران مايا لكن ربا قلنا وجم لها تنكران وخرج مع كوب حمسة كوب بحمده كرا وماشي ذي لما تشوف وادع كرتاقيم خرج كوب حين وتشيرو تن ريسكو وحسامين وين ما لها sababtoo ah jeega xeer baa ka yaalo cidii qortay qaab dambiyo loo daba galaa jiray commissionka uu qaadanayana kulla dabooli maayo jeeg wuxuu xambaarsanaa hadda percentage-ka uu qaatay jeegi hadduu been noqdo kulla intaa kaga hari uu maayo si uu dabageli lahaa waa hawl iyo mas-uuliyad u taalla laakiin haddii hadhow halkaa kharash ka soo noqdo qofkii intii la daba yiba laga daba yimaado waa lagu dallici karaa wuxuu isagu sabab u noqday kharashaad kale in lagu bixiyo لكن هدي أي شرتو
bangigu jeega markuu sarifayo waxbuu goosanaya ama adiga ha ku sarifo ama qofkaad u geysay ha u sarifay haday jirta way waxa uu goosan doona waa laga qaadi kara waxa lagu dhihi karaa intaas uu bangigu goosanaya bixi haddii ay jiraan kharashaad kale oo ikallifayso dee qolba ninkii sistamka ka shaqeeya garanayee wixii kharasha ee ku baxaya jeegii caddayntiisa qofkii waa laga qaadi karaa waana khidmad iyo shaqo la qabtay weey laakiin waxaa la diidan yahay ka jeegu lacag kaash uu dhigmaa waxna waa lagu gataa isagana wuxuu u qaadanaya wuu aaminsan yahay waa ku kalsoon yahay lacagtiisii inay tahay culimmaduna markii wax la kala sarifanaya ee jeeg la qaato waxay yidhaahdaan jeeg la guddoomay lacagta ku qoran ood guddoontay bay ka dhigan tahay saas darteed jeeg waa lacag kaashoo la guddoomay buu u dhigmaa ribadana waxa loo diiday waa ribadii hadhow dib baan anuu kaasii dib bay ka soo caddaan doontaa ee dulsaarii samee nafsu xukumkii ribada nasiicada iyo fadliga baa labadaba ka kaashka iyo ka deynta a soo gelaya saas darteed qofku hadduu rabo inuu ka shufaado shubhadaas waa isagunu akown furtaa waa akownkiisi u samaystaan waayeel ha noqdo ama shaqaala ha noqdo ama arday ha noqdo mana filaya hadda guud ahaan sistamka qofkii daruuro ay ku kalifteen looba diiday inuu furto jeegna lasoo siiyo taasi waa xaalaad istithnaai oo gaaro addaruuratu tubiixu lmaxduura waa xaaraan laakiin daruuraa banaynaysa xaraantinimadii ka zuuli maayo qofkiina suu uga bixi lahaa baa laazim ku ah nacam بارك الله فيك شيخنا وعدهاي في عم بي وعداتي ATM taxi warkiisa waa cadi hey warki oo mara kuwaan taxi warkiisa waa cadan sheekh maxamuud jazakallah khayr hal mar baan isku darayaa su-aal hal mar baan kaaga dhigayaa insha allah waa waay waqtiga kugu dhamaaday waxaan keliya hadda intaan arkay taktirtaan iyo waa hadal hayaan dadku laakiin waxaa laalka hadda u dambeeya oo maaragtay runtii su-aalahan usoo bandhigay ATM-ka waa garanaysaa lacagta lagala baxo kaarkan david kaarka metal mashiinka bangiga aad kaarka ka haysatid mid aan ahayn haddii aad isticmaasho ATM-kiisa lacag buu ku jaas garaynayaa masalan waxaa laga yaabaa maaragtay inuu $2 oo kaleeto halkii transaction oo kale inuu ku jaas garayo taa iyadaa marka khidmay noqonaysaa mise waxa weeye waxay noqonaysaa riday noqonaysaa طيب الحمد لله إخواني horta marka koobaad isticmaalka kaararkaasi way banaan tahay oo qofku lacagtii ugu jirtay inuu kula baxa way banaan tahay laakiin reedhka iyo minus inuu isticmaalo ma banaan oo ribo sababaya lacagaha ay qaataan maxay tahay horta kol waxaan u malaynaya banuugta iyo xeerarka iyo wadamada kala duwan midna waa sida hadda aad u sheegteen oo bangigaagii meel kastood kagala baxdaba waxba kaama qaatee bangiyo kale markaad soo marteed ka qaadato kaa qaada qaybana bangigaagii laftiisa xataa haddaa ka qaadato waxbuu kaa goostaa oo hadda halkan kenya oo kaleeto ATM-ka badanaa waxaan loo isticmaalaa bangigaagii
أكون قاعد كلها يتكلية يكون سوى ضمرة ياي ساس وقمة جيران كاقي مركز استعماشان العقب كاقوزا العقب تاسي علمات مركز كاهل ليان وحي راهدان وحل علي وحي خدمدوية اللغو قبطي قلب كان ماشا لغو السمايي بلاش أميالو لعقتن لكاني من لكاني خرش باكو بحي سيكورتي دي وارديين تيدا خرش باكو سعدا مركي وحمالا دايع تركيس خرش باكو سعدا وحين تاسو حولكو بحيان أدوكو بلاش كو مقا دان كرتين من نوا بنانت هذا مركي نمانكا بانقيقا هذا الكو نمانكا بانقيقا ونقونا يا من نوا بنانا شقادنا يددكا أقابتين وحي أي كوس قرأينا يسيه خرشهان فعلا أي أباهانته إنه كقادان ددكا وي أبانانته وانا سيرفسي خدمة دي الشقاء يكو قبتين وي وحام ماشا لو كينا لو استعمالينا وإن لو باهن يهو باهيدي أي شرتوي وحي انتا كبادان وخدمة دا أي أقابتين العقتا أي سيين خدمة دي كبادان فائدة أي سارتان باب الربا بيقري ولذلك وحال يرادا بانجيغا وما بانانا دين هانا دو بانجي اسلام يهي كي كالا دو يهي وحي سوبس كاقصانا يهي وحي اقبتي قفك قيمة آنا هين نوكا قوست بسرادا وحا شبهو اللامي دا مركي كاركا دو كاما دا يسبو ماكي دا وحكا قادان ايسان اما شدالة دا كاركا لغو شوبان ايو ايساقان خدمة دا لغو سارا يهي لغا قوين ايو in lagu fududeeyo qalabkan lagu xira bangigi meesha shidaalku bangiga isku xirnaadaan ama supermarketku ku xirnaada bangiga ay wuxuu maraa hay'ado iyo shirkado damaanad qaada oo uu lacag ku bixiyo hay'adaha iyo shirkadahaana bangiga damaanaday u yihiin waxba u yaala dad garanaya systemka ay u shaqeeyaan marka qaw saddex geesood buu noqdaa mar afar geesood buu noqdaa mar shan geesood buu noqdaa inta soo dhanina dad baa ka shaqeynaya oo daba galaya oo soo ururinaya oo kharash uga baxaya qalabkan laftiisu wuu xumaanaya waa la soo gadaya waa la dayac tiraya warqadahan lagu qorayo waa la saxiixaya waa la diraya qof baa lagu daraya iyaga laftooda lacag wey wixii service ee qofka shaqo loo qabtay wixii ku aadan ee kharash iyo qiimo ahaan u dhigmay waa la qaadan karaa laakiin waxaan looga faa'iidi karin waxani waa lacag qof laga bixiyey lacagtiina laga soo ceshanaya lacag lacag isku bedelanaya markay timaadana baabur riba weeye waxay saarashadii baan banaaneyn naam taxaynaha Allah ka baal mariyo miisaanka xanaas la ku saaro waqtigiina dhamaaday wa insha Allah ta'ala ku fasaxayna dhowr jeer baa waxaan idin hal su'aal bataa artay dalli aho hadda waa dhab way waa tii u dambaysay سؤالك عشان هو حمويه المدان رنتي وين وصل نغنى قطعي كم هذا الصورة إلى إيه سرعة تهي إن شاء الله تعالى وقفة فهنا يعني تقوم كي سرعة على طول نتمر جينيا سؤالك عشان هو حمويه وحامي أنا بتشوف مثلا كبني لما كان جوش كان ليه لعبوا أيه بس كديني يعني lacago masalan waxay dhahaan dadkan business leeyda hoose ah ayaa la caawinaya oo soo koriyo oo la doonaya in la soo koriyo 20,000 to 15,000 hadba waxa qofka u aasaasan oo uu haystay qiimeynayaan ayagu lacag kama bixiyaan laakiin dowladda ay u raadiyaan waa mashruuc kolay dowladdu ay wax ku bixiso dowladda bixiso marka waxay ku leeyihiin annaga waxaad na siinaysaa kharash $1,000 $1,500 $500 waxaan ku raadinaynaa alaabtaas aan dowladda maaragtay kaga soo dhamaynaynaa waxa inay ku siiso khidmaan kuu qabanaynaa sidaasay marka leeyihiin dadku marka lacagaha iyaga ah bay isugu jiraan dad ka cararay oo yidhi waa ribo iyo dad bixiyey oo yidhi noo raadiya markay kuu soo dhameeyaanna wixii dayn ah hadda waa adiga dowladda ka mucaamalayo taas waa baab kale taa marka sheekhana lacagtaas ayagu ay qaadanayaan ma khidmaa lagu tilmaami karaa mise waxa weeye waa maaragtay lacag raba ah jazaka allahu khayran bismillah alxamdulilah inkastoo sheekhaadan uu la yidhi ahlu makata adraha bishicaabiha
idu xiyaabaha mucaamalaadka ee khaaska ee meesha ka jira ay culimada jooga ay ku haboon tahay oo wadaadku eray intaa loo yiri laga yaabo masalada atraafteedii iyo baalaheedii kala duwan aanuusan ku fahmin laakiin su-aalaan kugu soo celiyo ku weydiiyo hay-adahani ma hay-ada dowladdu ay u xil saartay dadkii mudnaa inay raadiyaanba mise waa niman iyagu xafiisyo furtay oo dowladdii yaqaano oo ka doonayo oo mukhalisiina su-aasha sheekh waa jazaakallahu khayr waa sida dambe wey bidqabdi waa niman mukhalasiina oo iyagu iskood isu abaabulay oo meel fadhiistay oo dadka xafiisyo furtay dadka iyo doonaya inay udhexeeyaan dowladdii طيب الحمد لله الحمد لله أخي ودان ورطة وإن كستور لغا يابا وحا أن كفهم إنو يريهي ونان آدو قرانين وحانو فهم إسيدا صوص عط نما كان الشركة داي سامستان حفيسانا وأوفو رنيهين شقال إليهين edehe adiye dowladaha meesha qaybta ku shaqaale hebay wax ka yaqaanaan sida foomkooda loo buuxiyay yaqaanaan qaar bay meesha xiriir kale leeyihiin oo laga yaabo inay isku fiican yihiin hadday kuu shaqeeyaan oy kuu ordaan waa kuu soo dhammayn karaan mid adiga haddaad keligaa doonato kugu adkaan foomamkay buuxin oo waa nimankii mukhalisiinta ahaa ee ama fiisooyinka soo dhammayn jiray ama baasaboorada soo dhammayn jiray ama howlaha kale soo qaban jiray iyaguna intaa ku kharashiya lacag qaadan jiray horta sidaasoo kaleetaan u fahmay inay lacagta kaaga qaadanayaan foomkan ay kuu buuxinayaan dalabkan ay kuu geynayaan shuruuddii ay ku tutusayaan jidkeedii kadibna dowladdii ay kaaga soo dhammeen ay xafiisyada kaala soo hadlayaan sidaasan sheekhaadan horta u qaatay inay suuradu tahay haddii ay sidaas tahay tayib wax kastoo lagu siiyo dowladdu ku ogolaato alxamdulilah sheekh aadan waxaan filayaa adigii xataa meesha joogay aad iguma dhaantido warkan bimarbi-in baa kaa daba imanaysa marka dee ikhwaani haddii suuradu inay wada caddahay baa fiican waxaan suuradiisu wada caddayn hadhow waxaa laga jawaabaa ee qalad buu noqda anu intii horeen fahmay haddii ay tahay ma garanayo wax haraantinimaynayo waxay ila muuqataa inay bannaan tahay haddii wax kala jiro dowladdu wax ku siinayso ama si kale u mucaamilku uu jiro de mid walba xaaladeeda fahankeedaa wax laga dhihi karaa waxaan soo jeedin lahaa mar kale ragga culummada ee yaqaanee meesha idinla joogaay bay ku fiican tahay masalada inaad u celisaan masaa'ilka saasoo kaleeta annaga meesha iyada ka dhaca dadka marka dambe waxaan idhaahnaa heshiiska qofka idin dhex maraya nookeen koobigiisaan akhrine markaad koobiga akhrida dhinacyo badan baa laga yaabaa inay masaladii xukumkeeda saameeyaan saas darteed rag culumaa idinla jooga sheekh cabdiraxmaan iyo rag badan baa idinla jooge waxaan dhihi lahaa masaladan oo kale waxay u baahan tahay in heshiisyada dadka iyo nimanka dhex maraya la akhriyo in iyagu dowladda waxay ku yeelanayaan markaasoo kaleeta la ogaado ma dhabal ajantiba oo labada dhinacba wax ka qaadanaya dowladdu ma ugu talagashay dadka inay wax ka qaataan adiga waxay kugula heshiinayaan mahal system ba mise qofba meesha ay ka helaan bay qaar ula heshiinayaan hadday qofba meesha ay ka helaan isay kula heshiiyaan tahay suuro kastaba gaar xukunkeeda in loo sheegay u baahan oo gaar xukunkeeda loo raadiyo marka fadlan sheekhaadan waxaan codsan lahaa de culimmada meesha idinla joogta ee qoraalkay akhriyi karta koobiga heshiisyada la wada gelayo nuqulkooda heli karta inaad u celisaan ay mas'alada si fiican u bisleeyaan ama suuro dhammaystiran aada noo soo gudbisaan oo munaasabad kale aan kaga jawaabno insha allahu tacaala
أهي شافا جزاك الله خيرا شيخ محمود وأساد وشيخ تلوية وقصبة إنبو كسو قاضي يا كوكين يا وحيون دا مايسترنين بركة إن سورده دا سيد دا مايسترن الله هلاي كوها بغنطي وقورا سنة بارك الله فيك سؤاله إن إنتا سيد نقول ليهين حضر ذا إلهي سبحانه وتعالى نغن عنوان صعو أذيقنا ميزان كان حسناتك الله بوصان وقت دا ما تشوفته جزاك الله خيرا جزاء وبارك الله فيك وإلهي سبحانه وتعالى مورينا إذن كان عيدين فضلين Thank you.